بله گهدارن ما ده رونشنامه ده ایرو میوانی ما پریز براهیم برو سکرتیر یک پارتی آیکیتیا کرد لسوری ده بخیر هاتیه سپاس بری گهدارن ما گرک مربا پریز جنار صالح برپسیارات یکلین دیپلماسی ده تبدا میده لیوی لیبورینا خوست جبرگو او نکاری بو حاضر ببه صباح بخير قداري نهجا صباح ميباني مجي بخير براستي ملت كرد ملتك ديروكيا د روجافاي كردستان سوريا دا و بري ده سالا و صدي سالا و بلكي هزار سالا راستي قالك كراهاتيكو الدجي هبوناوي هاتنا كرن لي ام الديروك نافقرن امي لهردو كاري الداوي هاتنا كرن لكوباني كونكوجيا كوباني يا دوري مروفاتيه جو داعش كري هروها او اريشا هوفانا يا داعش ورجيم كري الباجاري حسجاج بو كردوي جي بنابر بكي د هندروه و ظروف هذا براسي مدي جو قال لك جرينجا ام كامبانيا كيلدار خنجبو ام پشتگیریا یکیتیا کرد بکن لی براسی اموک دزگاه گراگاندنی ام نکارن ام بتنا خوید شتی بکن لی دویبو ام ویکاری بکن جبرولو ما بشکی بچوک وی کمپانی دا پیشی خوا او یاکو بهتر ام لسر مبادرات خورتا مبادرات کسی سر بخوا مبادرات کسی روشنبیر و رولا راگاندنی د پیواجویا یکیتیا تفگرا سیاسی کرد ام دیسا بخیراتنا مهوانی خودکن و براستی مهوانا میدی جنار صالح بیس بی پشتی کو سوزک دابو مجدوفا لبورنا خواست جبركو براستي يما وك راديو ما خواست هردو آلي لفرونن جبركو قاوا امكاربن لفرونن امكارن برسگريكو خوا چارسر بكن لي بريز شنار نكاريبو دويرونشني دا رونه بشتي نابركي اميل مهباني خبر بله گهدارن ما ایرود ناف دسته مده چار مبادره هاتن پیشکش کرن یکمین مبادره ماموستا فؤاد علی کویه و دواجی پارتیا پیشورویه بره و یکتیان ویسکارن کرده هروها و مبادره فرهاد منجویه بله گهدارن ما امیل سروان مبادره یان بآخوین دسپیک ده پرسامنی یکمین پریز ابراهیم برو اف مبادره هاتن پیشکش کرن چاوا امی میگه بدن وان مبادره و جبو چه او مبادره کسایتین نج پارتیانه سپاس جبو گهداری وی هجا دسپیک سرساقیج مالباتی شهید کمکوجیا کوبانیره و کمکوجیا گنکیمی آشنگالی دوان روژه داوید بسری ملت کرد هات و هر خير وخشيجي سلامتيجي حر بريندار كيرد خوازم وجبو خلكي ما يحسيجا بنابر بونه ام بهيفينه قدروجي نيزيك دي فكرن مالي خو جبو فان مبادرات هاتن كرن دبهوريا مد تشتكي باشه يعني ملتي ما نما لسر كيمانيا تاني راوسته ونما تاني نقدا تاني بكي يعني هناكي تشتكل بالي هبش بو نزيك بنا تفقرا سياسي كردي هنجوان مبادرة يجوج كسي سر بخدر كتنه يعني تشتكلك كي باشه او چاندا نزیک بونی دناو نویسکاری ما و خلکی سر بخود چه ببه یعنی وقتی که هر یک لعالی طرفه کی دکوه خندقه که ده و شر ایده دکود بناوه که سر بخوی هنکی ناکوکی بهتر دبن لی وقتی که وان مبادرات دکن هنکی نزیکایی چه دکن جعالی مبادرات پارتیا ده و ین سرکردایتی پارتیا جی او جی جه خواه دناو تفگرا سیاسی دبینه دوی بیش رو وکرن
يعني دەستپێکێ دێ وەک ئەندامێ مەکتەبە سیاسیە پارتیایەکیتی هەواڵێمە فواد علیکۆ بخۆشی مبادەراک دەرخستیم سپاسیاوی دکن لێ ئەز باوەرم يعني هنكي أف روشك سياسية بحاجتي تفاهمك سياسية نتهني مسألة عاطفي تاني أم بيجن تفي أفكم كجي هجاي أم قلكي تضحياتا بكن جبوي أم كاربن نيزيكي هفدو ببن هروها مبادرة بارتيا بيجوروجي جي سباسية امید جوینه پارتیا ده وان ده سه روژه بید بگومان لسر باخوان برز ابراهیم براستی اف مبادرات ها تبدا یک جوا یا پیشوروا لکسی دی بناوی خودانا وک مبادره برز فؤاد جبوتش و وک پارتی تبنی نکر دەستپێکی دمە ینی هین وەک پارتی جوات ژێردوێ حەتاگێ ئالیا تەبەنیا تشتێکی جواتا کۆمیتا ناوەندی بکێ مای ژێردوێک ئەوەی بکێ لێ ئەم وەک پارتیا یەکیتی ئەم ئامادەنێ کیژان کێلیکێ کیژان سەعاتێ دێ ئەم جواتە ولۆ بکەن ئێمە ئەم دەبینن ئەم دە ئەنجمانە نیشتمانی کوردی دەنێ تەفاهمێک دەنابەرە ئەنجمانی و تەودەمێت دەوێ دوی ام بزلالی سر باخون یعنی بلکی هنک نارینه جدا هبن یعنی بهتر مبادرات گهاتنه دویژن دوی مرجعیه سیاسی رونی مرجعیه سیاسی کار نکر مرجعیه سیاسی دست به کار نکر اندامید مرجعیه سیاسی ده خودیه بریارینه گکاره بن ویل هاتنه بکن دوی ام هنکی بشون دوگارن دناو دو آلین سیاسی ده انجمان اجتماعی کردی و تودمه ده اف پیمانچه بویه گرک او بجیبه به لسر اساسی ام شراکتی بکن نتهنی انو ما اندام مرجعیه تحدید کرنه و مصیر ملتی کرد کدی دستوان بیگ کارکی بکن حطانها تو کار نهات کرن همو خالی اتفاقا دهو که یک جوانجی بیگ نهاتی بله مامۆستا چینا کوکیە سەرەکەنێت نابەرەوە و تەفدەمێدە ji بۆ vêyekê hûn civata xwe nî a merciyê hûn li dar naxin dîsa ئەو دەستپێکێ دێ ji بۆی هەن کار هەبوون یعنی وەختا گێمە لە دهۆکێ هەفتوو کرد gelek tişt hebûn gerek pêk hatibana wekî berdana girtiyên siyasî wekî rawestandina eskeriya neçar gelek yani karê li hember yani karê partiyan û civaka sivîl dihat kirin deva bû bê rawestandin tevî wilo jî îtîfaq çêbû piştî wê dest bi van mesela bibe berî tiştek ji vana pêk bê yani dest bi hilbijartina hat kirin ew bûna kokî yani me got gerek tiştê şaşiyê berê hatine kirin êge alîkî tenê kirinin bên rawestandin lê em dibînin ew alî berdewamê dê kirina karê yek alî de ji ber wilo jî merceî nema karê xwe kir û hetanha jî hatiye rawestandin yani we hewl neda hûn vana kokiya birengekî rajênê ji bo hûn karibin bicivin بێگومان me gelek dîtin kirin me gelek nameş hevdûr şandin em li hevdûr rûniştin yani rûniştinê ê wek ji bo merceyê jî yan jî partiyên siyasî jî me gelek hewldan ke em karibin van nakokiya hilînin û em karibin hinekî van hilbijartina tecîl bikin heta ge em karibin vê eskeriya neçar ji ber tişta bi serê milletê me dihat kirin tiştekî yani 5 salî rejîma Sûrî nikarî bû Kurda ji erdê wan derxîne dibin mumaresatê ê rojane ji alîkî Kurdî dihat kirin û hişt herêma Kurdî vala bibe û bi taybet jî aniha xesareta gelekî mezin gicîlê ciwan li ser xaka Kurdistana Sûriyê nemayî bêguman jî hin kesê xwandevanî gimanê ji bo xwandina xwe vê salê aniha roj bi roj ew jî zimûnê wan xelas dibin her yek dibînî kavê çawa
کار بسینورا درباس که و درکه. برز ابراهیم اف مبادراتی گوتنه پیشکش کردن براستی جوارتینه پیشکش کردن. لی پشتی اف نکوکی نبره و تبدأ مدی نکوکیا پشتی و کنکوژیا و ریچارد سر حسکه مدی ابنا کوکی زیاده تر بون. به تایبت پشتی گو تلاف هنکی علیه تبدأ مدا جداد و هنک بیانات درخستن الدیجی و حول ندا ونجی هنک مبادرات بکن جبوی تلاف جبو هنکی وی نرینها بعد لینه براستی کردا ببینه وک مکونک وطنی قاربه گاوا هن بیانات درخستن حفاظ سر به توازنه بکی. تشتاق نویساندن زیدی واقع نویساندن هن نویسکار برانگی که خراب ننویسکارن جی نویسکار فیسبوکن یعنی بخرابی دنویسینن گه تشتک کردانا گین هف الگ انجمان اجتماعی کردیش تلافی درکه نراسته یعنی ام نکارم ببن محامید بر تلافی دید بر شاشی تلافی دید ام بشکن جه تلافی ام وک انجمان اجتماعی کردی ام بشکن جه اپوزیسیون سوری ده جه دسپیکا شورشی ده ما 5 سالیل هم بر وی رژیمی کار کرنه خبات کرنه ما بسال درج عمر خود زندانی وی رژیمی ده درباس کرنه جبوی مافی ملت کرد جبو آزادیه ما گلک جبو دموکراتیه ما گلک کار کرنه ایرو ام بشک ج اپوزیسیونه او اپوزیسیون بگمان گلک نرینه شوفینی عنصری دنابرا و اپوزیسیون دهنه ولوجی پیاده ده هيئة تنسيق دي ونريني وي جالي كرداد قلق خرابترن وقلق كيمترن وكيماني وي شخوب هبونا كردا بكيماني ماد انجمانا نجتماني كردي بتلافير هنك وثائق هنا قتيد اقرار ده ما في ملتي كرد يعني بهيدي ده هيئة التنسيق ده بيواناجي بشكج اوبوزيسيوني ناكوكيد نابرا انجمانا اجتماعی کردی و تفدمیده یا پیدیده نگریدایی به گریدان حرب شکی به اپوزیسیون سوریه ام کرد ناکوکی مجمنه دناو مدنه آلی کی کردی نهشتیه آلیه دن به بشریک جبر ولوجی يعني حمى مسؤولية هستي ويديه يعني إيرو وقتي قد بحثا ائتلافي دبي وبيانك ائتلافي دبي وجبر ولو انجمانا اجتماعي كردي بكاري قرانا به نانولوي يعني وقتي قمه دكاري بو دكسي چقدار بي مالا خوب باريزم يا بين ملتي خوب باريزم يان مكتبك خوب باريزم آلي كي دي تي ويچكي جيدكي دبي جي نجما في تي خوب باريزجي استهني كارمتا وفي عرضي تفدي بباريزم جبر ولوجي آنها گناه هري مزن لوي آلي دكوه اف مبادراتانا اف كارانا اف گوتنانا دوي تركيز ببه لسر آليه دن ام نهاتن هفدو يعني كلا خل هفدو هينك بكن ام كيمان ياش هفدور درخن روشا قلق خراب سر ملتي مد هاتيه ام آماده نوانتشتا قشار باش خو بهيلن ام جارد الشركات يبكن يعني ايرو ام قلق زيده بكن ام بيجن يعني نيفي ملتي كرد بآلي كرا بالنيفي دم بآلي دراي يعني ام ناخوازن حريق جالي خود بيجي والله ايرو جسادي بينج ملتي كرد بآلي درتنا او جولو سر ما بيجي ملتي ما بلا بويه ايجي يعني هجر ايرو 10,000 چکدار کارن بروانی بکن یان 30,000 چکدار کارن بروانی بکن دوی بکیمانی او آلیزانه به 10,000 یان 30,000 یا 40,000 جی هاتی اقصا کرن جوی بروانیه ده جبر ولوجی ام آمادن ایمه ام بجدی لسروان مسائل رونین و تفاهمك سياسي چه بدوي عليه ده هناك جوا مبادرات تيكو شماون ائتلاف بناكشن قالوا قابا ام بيجن ائتلاف الجهكي تبدا من الجهكي ناكوكينا براوده هنا قالوا كي جاني بهتر اختيارتكن ده روشاكو ام تيدا تجين يعني ام كاركي سياسي دكن يعني جدسبيكا شورشا سوري دي ام تزانن ريجيم هي اوبوزيسيون هي
ما وەک ئەنجومانە نیشتمانی کوردی ئەوڕیا کاری بە ئۆپۆزیسیۆنێ دا پێشیاخوا ئەم زانن ئۆپۆزیسیۆنە سووری گەلێکێمان نیوێ گەلێک شاشتیوێژی هەنێ ڕۆژاگە ئەم چوون تیلافێژی مەکۆ طموحی ملەتی کورد تەودێ دۆندرێوێ تیلافێ دێ پێک ناین ئەم زانن ئالیە دژی ji kîjan beşê opozîsyonê tu distînê em dizanin têkiliyê rejîm jî çawan û heta çi estênê em van meselana jî wextê çi karek bê têkeve bercewendiyê milletê Kurd de em têtînin alîkê em çavê xwe ji jê digirin em bêjin ji bo parastina milletê Kurd ji bo azadiya milletê Kurd ji bo mafê netewîyê milletê Kurd bi taybetî mafê netewî bê parastin yanî em wek Kurd ne bi çavê ereban xwe dinêrin ji ber wilo dijî ême ewlewiyet ji me re karê hevbeşiyê Kurdiyê tevî ge karê niştimanî Sûrî gelekî giringê em wek beşek di hundirê Sûrî de parçak ji Kurdistanê mesîrê me bi milletê Sûrî hatî girêdan giringiya wê heye lê em karê navbera aliyên Kurdî her û her em dixin pêşiya her tiştî بلكي أبغوتن حتى راديك سياسينا لي جافا تي واري شار وتي واري كونكوجيا وتشتي ولو أم تبينين ملات هنيك عاطفية قالوا وك أنجمن وحاول دايك وين باتشتي قلت بيجي شروفك نجبوي ملات يعني قال لك أنا كسنكو أمزانن لآلية أنجمن يبون إنها بوستا داتخند بأنجمن داعشية قالوا وكارك بي وعيها ذكرية شر أنجمن قلتي كرن حضار هدايكي از مبرر جرد بينم يعني جبر هر كسك دخواست تشتاب جعبه خواب بينه بيقومان اموك انجمان وقتی جك جي دستي متنا روجا شرطي خلقك الويل مدناره اف قوتني مت هفده ناكف بالاوي دي وچب سري ما هاتي وما چكر وما چاو دست بيكر وچما ام دوير وشدمان او خلقايا حتى رادايكي راست گوتنی خوده انه انجمن اجتماعی کردی نکارج مرکارکی بکی خلق کیدن هیل سر عرضی شهیدا دیتینه تضحیات دکی او دکی هر یک جمع خوتی خشونا ویده ممکنه وینا بیشه لی او بشه گدود بیشه انه انجمن اجتماعی کردی داعشیه و او کارانا و تشتانا او بخرابی تنویساندن و نبی به حمدی تنویساندن او آیا کەسێکێن منهجەکێت خوازێ شەڕێ کوردا بکە ناکۆکیات ناو کوردا دخورد بکە دزانێ ئەو کەسایش غیری خۆ بهتر دزانێ گوێ تەوگەرە سیاسی کوردی چ قاسکار گریە ji bo mafê milletê Kurd di 5-6 salê çûyî de lê îro dixwaze wê nakokiyê bêhtir bike ji alîkî didê tebirîrê dike ji reva daxwaza mafê netewî yê Kurdî de يعني از قبول دکم وک از سکرتیر پارتیه کی بم گه آلی کی کردی پروگرام کی ویش بونه توا کردی هبه و خود بینه فکر کی شمولیه او ایرو کار کردا بپاریزی از خو قبول دکم اپوزیسیون بم هک من قبول ناک شریک برم قبول بک اپوزیسیون از معارضه بمجره تو مشكلتنا ليد الدنيا تبديده يعني كسي دسلات وكسي معارضة جبو ما في خوين اجتماعي جبو ما في خوين نتوي بهفر كاردكن لي دهندري إدارة ده إيرو إدارة هي أس خدوة إدارة نابي مسكر معارضة كاربكم لي أف اتهامات انجمانا اجتماعي كردي بو داعشي وخدمتها كرداناك أو ناكي جبو جبب پردايك لسر رفج كاري نتوي كردي حطانها إيرو دشورشها سوري ده يعني هفقس تضحيات وهفقس خوين جالي كردات هاتي رجاندن بيجت لجم رجيمي يعني لآلية كي اوبوزيوني ايجي اف كسي هفقس تضحيات وبسني هفقس تضحيات ديدان تشتكي جبو كردا حتى السر كاغتي يجي كارب التحقيق بكر بله بريز جبو بويرن داوية قول جريس بي قومين تلافي قالك اتهاماتش كردار توجيه كر وهون وك انجمان عن اجتماعي كرد und تلافي دنه چما وقفت الشر مزار نكر يكمين بيانا تلافي دركتي يا قدوه دركتي بالنابي لجنة التقصي لجنة هاني دي
ئێمە وەک ئەنجومەن نیشتمانی کوردی ئەم ئامادەنێ کوتلا کوردی تیلافێ دێ پشتی کۆنگەر هەنێک دیتنی سیاسی و دەمەک دەسەر دەرباز بوون ئامەڕێ يعني نزيكا 2 سالات شبو قام درباسي تلافي بونه ليفقارك د مسألة سياسي د إجرائي د قشيد بكرن د آلية ادعاءات التطهير العرقي ونو كردا كريو أو كريه نابي كمان أمزانن تلاف جي وقالك آلية دن درفي تلافي جي يعني تشي تشتيق بسري كردا دهات كرن يعني كرد جت العرن جت الحاصل ج الرقة ج حلب ج قالك دبري خواه تهجير بون أو اهتمام أولو زيادة نتهات دانجا علي نفيسكاري عرب جالي معارضة عربي جالي هنك شخصيات تلافي دي إيرو لسر جريس بي هنك كاس جهندري تلافي أف تحريضة هنكرن هنك نفيسكار هنك أو كرن يعني أف بيانك داويجي دركتية إما أم وك إنجمان اجتماعي كردي أم هر أمي جحر كثير رجيم سوري جمعارضة سوري بيجن دوي عرب لما بنارن وكرد بينجي شي صالي دوي ولاتي دي ظلم بونه اضطهاد بونه إيرو يعني وقتی هینجی او ممارساتنا بسری کرداد به لجمع آلیه دنی عربی تید نارین انو تشتکی طبیعیه لوقت کردک جبو پاراستنا خواه جبوی کاربه هنکی خوب پاریزه هنک احتیاطات امنی بستینه ببه تيك درجة جرائم ده أو ناي قبول كرن. برز إبراهيم برو جابا متين دينارين دوينين آلية سياسي خرطايد شغلي بيجن آلية تبدمي لي بشتي كونكوجيا كوباني وإيريشا لسر حسشا كارن شو كاري ببينن كاري أنجمني لسر عردي. أنجمن دوان روجي داويد كونغرا خدشكر أنا هاجي وان دروجي بيد كومبونا انجمن اجتماعي كردي وقالك كاريويني اجرائي البيشي هنا رخصتني البيشي هنا لي داري كاري لسر عرضي دي اموك انجمن هندشت بقوتش دستي ما دركتنا يعني وك كاري تشكداري نجي ام بي قوة بون نجي ام بي نياد بون يعني ما بري غيري خوشي دست بيكر وما دبون كاري بون مكاري وكن لي ام تزانن دي چه ظرفي دي وچه آلي وچه قوتي يعني اموك انجمانا اجتماعي كردي ده هندر دي او كاري تشكداريش دست ما دركت جالية دي ادارة يعني خوفرز كر ده مسائل إداري ده دبن قوة چکداری و سلاح ده ندبن دنگدانا ملد ده هاتیه هلبجارتن جبر بلوجي يعني خيارات لبيشا انجمن اجتماعي كردي محدود بون يعني يادوي برانبر في كاري بقوة بيك بيني و اوجي جهنك اجنده جردوين هنك كار جردوين هنك شغل جردوين ام بينا بهورن جالية دي دقم كاري خوي سياسي بكن ده جارنا ده شر ده دنگي توبا او بسر دكاوي جبر خلق بندي تشتكي لسر عرضينه وقت هيزك چكدار هي آلية دنجي بهيز بويه و تم ممارسات ديمقراطية سر عرضيتوننه ام كاربن بيجن يعني إرادة سياسي ينجي ده مسائل إداري ده برنگكي ديمقراطية ام هلبجارتنا تشيكن او جي ده جوش وان شرق هاي سر عرضي ده زحمة بيك بي أنا انجمن اجتماعي كردي ده سبيكا دورا خوينه ده وهنكار البيشا خدينه و دسرك يعني دسري وان كارادجي ده مسألة چکداری ده يعني نما تي قبول کرن گالی کی کردی تنی خوکریه خودیه پاراستنی و روش بروش تی خویا کرن گب حاجتی همو کردکی برافانی لسر خاكا كردستان السورية. بلي ما مستعد تسر خالة عسكرية تأخذي وتقول إنه قبولناك إن هذا عسكرية يكبشتني هبة قالوا هذا كوجي هي ونكارن بيداك بن شر. جدسبيكا شورشا سوري ده
پاسپورتین کردیین گو ج عسکریا سوری بازدان لهرما کردستانی هاتن تدریب کرن هیدی هزک به هزار خورتا جوانا کچا دهندره و هزید چه بویه لهرما کردستانی او کره منه کسی کردستان سوریه نه لوی داره کاری خوی لشکری دکن جبلی وانا به تحقیقات ملت ما ایگد خواست وی کاری بکه و وک نمونه ام وک پارتیای کیتی گلک کتائب عسکری لحمو هرمین کردی ما آماده کرن بامکانات خوی ضعیف شی و او بهوری لجمع هبو جا ام کاربن بچکی کی گلکی سوک جی ام بروانیت بر خاکا خود بکن لی ایک جعالیه پیده و یپکه و اسایش وان و بدستکی گلکی عشق نهشتن جا ای هندر کاربن تکاری بکن آنها او کسی هندر یانجی مانه بیچک یانجی درکتن ترکیه یانجی درکتن کردستان عراقی هن کس چون اروپا او هیزا پیشمرگه کردستان سوریه که ایرو ناوی پیشمرگه روش آوار وانده به او هیزا کردیه دمینه گریدای به کردستان سوری و اموک انجمان اجتماعی کردی ده اتفاقیا هولیره ده اتفاقیا دهوکه ده ما گوتی هزک می بشوی چه ببه ام لسر وی هزید بیجن که بشک او هزا گهیه او بشک جوی هزی آدن دوی دریه کاری لشکری بر هر کسی بیوکرن جبرگی ایرو خلقی ما بحزارا وقتی درد کون دروی سینورا نه آمادنه دبن نرینا حزبکی و رایا حزبکی و ایدئولوژیا حزبکی تنید کار بکن خوازن دبر کردایت کار بکن هگر هیزک کردی هفبش چه ببه به هزار خورتا هنه تولید بینی و دم گلکی نزیک دشی بله ما مستا او هیزا گود سروی آخوی حکومت کردستانی او تدریب کرنه وگو آمدزانن قالوا او حکومت موافقه دایه جبورو که جروجا او هیز دا کبه روجا آوای کردستان جدسپیکا که او هیز چه بو جناب سروک برزانی هشکره گود گو او هیز کرد سورینه جبو خوی کار بکن ایمن از ناخوازم کردک هفدو بیشینه هفدو خوین بکی از دخوازم هون تفاهمه که به هفدور بکن هون یک قوت کاربن بروانیت برخود بکن کنگی او تفاهم چه ببه او هیزهان وی درباس ببه یعنی هن کس آنهاش متخوازن دبیجن ود کنگره خود تبنیا پیشمرگانه کر یا چما هوش پیشمرگار نابیجن کاورن نولویه و نب بریاره که نب گوتنه که و پیشمرگه بین پیشمرگه دگلک تشتی انجمنی هاتنه تبنی کرن اف پیشمرگه و دی اطار تفاهمک سیاسی چه بین حقیقتک لسر عرضه هی دوی ملت ما تفد زانبه ایرو رژیم هی لهرما کردی هی یا و دی اطار اتفاقه که بیا پکیره وقت تنسیقا قبل رژیم رته کرن و بیکرن و او هیزا عسکری و درباس به حالات دوا رژیم لسر عرضه نمینه دبن اتفاقك رعايتك دولي ده اف هيزهان شركات يبكي يعني ايج بخوازه هيزي تنبكي يانجي خلقين كردي قد خوازن راجن چكات نبكن يان پارتين انجمانا اجتماعي كردي تنبكن گنكارن راجن چكا اف قش نراسته اف قش و بيك بي لي اف حردو حالة تاني لبيش يامنه ياوي تنسيقك بيكرن وقع آنها پیاده یا پکیده که لگور واقعی هی بهبونا رژیم ره یانجی بتنبونا رژیم ره برعایتک دولی و اقلیمی و افکارهای بکرن بنگهاوی تفاهم دناف حردو آلیه سیاسی دنه که ام هشکرتش تاش هفدور بیجن یعنی نه ام مهنال هفدو بکن بیتو تنیه برا بیجن ایرو هنکی ده تأجیل کرن جبر ام ده اندر اتفاقات محدد دنه ام نکارن تجاوز بکن برا بي تأجيل كرن لشرقتي كرن جبهة فرح قفبوية يعني جبهة ما إيرو بإرهاب بيار بداعش ري بهتري 1000 كيلومتر آليك تاني نما كاري في
برەوانیە بکرد بەر کوردستانە سووری دێ یعنی ژدێرکە حتا عفرینێ نەما یەپەکێ بتەنە خۆ کارە بکێ یەپەکێ بە حەزارە شەهیدانینێ خوین ڕژاندیە ji بۆ کارە بە بەردەوامیە vê berevaniye bike bi hacetî her kurdekî gel alî wê kar bike lê ew tiştek tê gotin û çêna bi dihêze eskerî hebe û çêna ew giş nerastî tê gotin yani heme itîfaqatê me de me doz kirî hêzek eskerî dibin qiyadak siyasî xwedî biryar de karibir ser erdê yani ne de ecendê partiyek siyasî tenê de be yani meşruekî wênî netewî Kurdî hebe karibe dûrî ecendê partiya be dûrî îdeolojiyatê aliyên siyasî be بله مامۆستا دەما گۆ ئەف شەر گران بوویە و هون وەک هەردوو ئەنجومەن وەل هەv nekir derfet heye got ev hêz derbas be û van nakûkiya gişa deyne alî û ew tedexul bike di bahuriya me de bê tefahum gelekî giran e û gelekî zehmet e û em wî tiştî naxwazin em naxwazin bibişî heger tişt bê kirin di aliyê bê tefahumê de û bêyî em li hev rûnin û bêyî itîfaqek hebe wê nej bû ne bercewendiyê milletê Kurd de bê wê birakujî çê bibe belkî gelek gotin tên gotin jî norojekê birakujî çê bine em hîn bahwerin ku wê birakujî çê nebe wê di îtarê tefahumekê de ev hêzehan bibe hêzek û wê karibê berevaniyê di ber Kurdistana Sûriyê dibike بینین gelek nakokiyê siyasî bi rastî peyda dibin hundirûyê encûmenê de û ji ber wî jî berkî kongrê dawî de medî gelek tişt hatine paşxistin ji bo rûniştina encûmenê ya yekemîn gava eqa nakokiyê siyasî navbera we de hene nê çawa karibin îdara pêşmerge bikin tişta di kongr de çêbû ême dibînin tiştekî zêdî û loş kongr net hat xwastin yani kongrek bi hejmarek mezin na î partîkê tenê ye em wek encûmena niştimanî Kurdî gelek partî tê dene gelek sazî tê dene xor tê dene jin tê dene kesê serbixwe tê dene yani me tiştekî ji wilo mestir hêvî nedkir gê di kongr de çêb be kongr bernamecê xwe siyasî münaqişe kiriye nizama xwe daxilî münaqişe kiriye hilbijartina encûmenê ji hundirê kongr hatî kirin hin xalin hebûn di hundirê meşruê siyasî de تأجيل بون جواتا انجمانا نجتماني كردي او تشتكي gelekî طبيعية تحمل كونغرا دي çê dibe gelejnek çê dibe yanjî meclisek çê dibe li ser van meselê xilafî rawiste ji bo îdara pêşmerga wexta tefahumek çê bibe طبيعي di hundirê encumana nijtimanî Kurdî de divê tefahumek به آلیه تفدمیر بکرن تفاهمک به آلیه وزارت پیشمرگه لحریم کردستانی تشت دوی خوشک بزلالی به ایرو اف پیشمرگه تین تدریب کرن تین چک کرن تین خوارن کرن يعني تنا بقوتنا كي خلقيتي درباسكي بحزارة كسكي چكدارتي درباسكي دوي بردواميش في درباس كرني رهبه دوي بردواميا چكا جير هبه بردوام كرنا جياني جير هبه gelek tişt girêdayînê bi vê derbaskirinê ve encûmena niştimanî Kurdî jêr amadeyê bi tefahuma li ser erdê agê di nav me û tevdemê çê be vê rengî mamosta tebayiya biryarên encûmenê girêdan bi zerfê heyî yani gava nakokî hebe em filan çitî nakin gava nakokî hebe em filan çitê dî jî nakin rast we nîzamê daxilî û bernamecî siyasî ew danîn bes ez bêjim belkî weka fotokopîk ji kongrê yekemîn wê duyemîn bûn yani gelo ew teecîla biryarê gelekî giring yê gol ser erdê gerek bêne kirin ji kongr heta bi rûniştina encûmenê ممكن ديسا بين أجلادن أو بريار وديسا خلق البندي تشتكي للسر عردي اف قوتن قلقي تي قوتن انو برياري قلقي قرنك هاتن تأجيل كرين تاني قوتن هكي بزلالي بيجن دي بيجن تبنيا پشمرگا او قوتن هان کس هكي نقوتي پشمرگا نئين جمعنا نشتماني كردينه نارين هنك خلقك هبود هندره کنگرده دخواست گد کنگرده بریارک بستندن بیجن برا پیشمرگه درباس بن نرین آدن دگوت
نبوی آلی تستندن آلیا گپی هاتنا پیشمرگا بی نولوگی او آلیا دوی کارک جر بکرن دوی تمهیدک جر بکرن اجی بهورم نبی بریارا گوتنکی تکرن وەک ئەنجومەنە نیشتمانی کوردی هەگەر کەسێک دباڵاویت هەبێ ناخوازە ئەv پێشمەرگە ئەنجومەنێ بن وێ دجواتێ ئەنجومەنێت زەلال بن حتا ئەنها لە گۆری ینی دیتنا من ji partiyê siyasî Kurdî re yek partiya siyasî Kurdî jî negotine ev pêşmerge neê Kurdistana Sûrî ne û negotine divê ev pêşmerge derbas nebe tenê belkî yanî nerînek hebe dibêje gerek pêşmerge bi lez derbas bibendî wek anha hevala me pirs kir nû derbas bi wext hatiyê hinek jî dibînin nû wê ew pêşmerge derbas bin di dimnê tefahumekê de ev tenê yanî nerîna hinek cidabûn tê de heye بله مامۆستا کورد di derbarî van bûyera de daxwaza mantiqak hezircewî li bajarê xwe dikin di dema got îtilaf îtirafê bi vê yekê nake hûn amade ne hûn pêşdarî vî metlebî bibin tev got îtilaf îtirafê pê nake ez xwazim bêjim ez wek endamekî ji komîteya pêwendiyê derve a Encûmena Niştimanî Kurdî yek dewletê xwedî biryar nemayê ji 2 sala û birdê em bi zelalî ji wan re nabêjin herêmên Kurdistana Sûrî bi hacetî ne hezircewî tenê bi hacetî hîmayê duweliyê yê ji ber em Kurd milletekî cuda ne ji milletê Ereb û me gelek zilm û zor dîtî li ser destê rejîmên gihatine Sûrî ji ber wilo jî me tirsî ne ana tenê li ser me heyê di pêşerojê de jî li ser me heyê wextê ge hîmayek duwelî di herêmê me tinebin em bi zelalî dibêjin ême wek Kurd me ji Tirkiye heta Amerîka ji hemû dewletarê heşkere gotiyê em bi hacetî mantiqet hîmayê û em bi hacetî ew hezircewî ew cizekê xîlaf dima mujtemacê duwelî de ji ber mantiqet hîmayê heta niha neware de hinek dibêjin û hezircewî çêbe hinek dibêjin çê nabe ême wek Kurd wek Encûmena Niştimanî Kurdî wek lejna pêwendiyê derve me gelek cara daxwaz kiriye ji Amerîka ji Brîtanya ji Fransa ji Almanya ji gelek dewletê din û li ber bi hebûna îtilafê jî me ev narînê xwe danixuyanî kirin ge ev herêmê me bibin herêmek wek herêma Kurdistana Iraqê ge bû bingehek ji avakirina Iraqek yanî di roja îro de mexabin yanî ew dîmokratiyet pêk nehat li hundirê Iraqê lê bû bingehek ji avakirina Iraqek pê Sedam Hüseyin re wilo jî em jî dibînin ge herêmên Kurdî Sûrî ew ê di pêşeroja Sûrî de rolek wênî gelekî mezin hebe û hîn ji ew hêviyê me hene ge em ê berdewamiye bikin ge wê hemû munezematê duwelî ji erda Kurdistana Sûrî karibin karê xwe di hundirê Sûriyê bikin ناخوانرینê we û îtilafê neyekin derbarî vê yekê de gelek daxwaz hene got hûn ji îtilafê xwe bikişînin ji ber got ew hûn tişt nadixwazin û ew îtilafê bi wan tişta nakin tu çi dibêjî bo vê yekê divê de bînim newlo gelek yanî îtilaf bi xwe jî dawa hezircewî ji hemû Sûrî re dike ne ji mantiqa Kurdî tenê re yanî îtilaf nerîna wê ji alî hezircewî ji bo tayranê nîzam ji ber îro şibrek jî ji erda Sûrî ne dibin destê nîzamê Sûrî tune madam tayarayê Sûrî hene tayaranê Sûrî hene dikarin rabin ji dêrikê hettanî bi derha doh xelkê derha bi bermîla hatine kuştin bermîlê mutefecir hatine kuştin yê got tayarê Sûrî davêje ji ber wilo îtilaf di vê alî de hezircewî ji her derêr dixwaze di kutlê îtilafê de nabera nû hîmaya duwelî û quwatê duwelî derbas bin ew jî kutlene adin ez xwazim bêjim aslan navê îtilaf e yanî em nekutlakin yanî îro em bi hev re yani gelek mukewinat di hundirê îtilafê de hene nerînê me cuda ne daxwazê me cuda ne lê di xetin bandê em digên hev û di hemû dewleta de cebehat bi vî rengê ava dibin yanî ji bo welatek ava bibe gelek kutlê siyasî digên hevdû di merhela intîqalî de karin destûrek tewafiqî ava bibe û anaha karê me giş ber bûye nadeyî ge em karibin bi hemû mukewinatê milletê Sûrî yên netewî yên mezhebî yên siyasî re em kar bikin em karibin merhelak intîqalî de destûrek tewafiqî ava bikin ge cê her kesî di hundirê wê destûrê hebe
چرچوبه وی روشا گوامته دجین رونشنا انجمنه نزیک بود به زباورم سشنبه قالوا بريار هيا يعني هناك نية هيا كون وكا مبادرة كي تبدأ من بيشكش بكن جبو يكريزي از آنها کارم تشتی انجمنی از بیشم بیگمان وک انجمن به چهار سرکرنا و پرسکری کیایی و ام وک انجمن نبود سبب د سکناندنا کاری هبشده بیگمان یکش تشتی می سرکه اوی وقرا کاری هبش به لی وقت مقود ناخوی پیشی گو مثلا نبع عاطفایی دویل سر عرضی کارن حقیقی بکرن شرکاتی حقیقی بکرن نگم بیجم ولی من حرتش دا پاشخواه وام تشتکی جی نکن یعنی هرگرم ناکوکیا در باس کن دوی امکار بن اتفاقی که تفاهمک نوح بکن بله ما وقو خلق خوازن الناس بكن دا خوازا خلقي آحري جرينجي وحطانها وچس سر عرضي وچ مكاسب وقو بعربي بيشن وحقق عندن اما دوی دما چوی تردید مکاری سیاسی تنی کریه ام میدان شر هاتن اقصا کرن جبر ولوجي ام دبینن که جما في مي طبيعي جما في مي رواي ام دوی دما که بروانی تی خواستن که دبر هرما کردستان سوری دی و در فتح گلکی مزنگی ایروش دست ما درک هوی ام وک ما فی خوی نتوی به دست خو نپارێزن یعنی جبر پیش روژا سوری باش تی خویانی کرن اوی لسر عرضه تعامل بخلقی ربی کرن لگوری قوت آوان ام کرد خصوصیه خوی نتوی دوی بدن خویانی کرن و ام سینور خو خلق سوری بدن خویانی کرن که ام یک بونا خود هندری سوری دی لگوری هبونا خو لگوری هیزا خو لگوری قوتا خو دوزا ما فی خوی نتوید کن بله پریز ابراهیم برو گوتنا تیداوی درباره بیکی تشت بیشه از بهیوی ملت ما جوی طنگایی در که ملت سوری بتوایی و ملت کرد بتایبتی و بتایبت جی از ملت کوبانی که سالک جوالات خدر كتبوا يعني دبي بير أينا صالك يدي يعني أفكم كجيا هاني تشيبو يعني أم بدلك يشكستي سرصاغية حركة جوان تقازن خلك ما يحسكي يتل عرن يتل حاصل يتل معروف ين حرب دبرك گندکی کردا کرد جدر کتنه ام بهوین دروجک نزیک در خلق وگران مالی قرون خلق می پنابرجی یه گول کردستانین یه گول ترکیه دروجك نزيك دفقر وآرامی دهری مامد چیب بله ما ابراهیم برو سکرتیر پارتیای کیتیم سپاسیاتت کند ایرو پیشدار بود پروگرام آمده بله گهدارن ما بوی آوائی خلق آمد بداوی بو لهروها اف کمپانیا گو امپیرا بونه بداوی نبو ایرو دمجمیر شش ایواری امی خلق اکنو لدارخن تا ویگاوی بمینند خیر و خوشیده